گیدی کسہ۔ بیمار۔ ہست ات یک مردے، یک جنے۔ وہدے مرد بیمار بو، آئرا بازیں ملا و ڈاکٹرانی گورا پہ علاجا برتش۔ دراہیں ملا و ڈاکٹرانی گوشگ ہمیش ات کہ چہ علاجا گیش پہریز کنگ بہ بی شرتر انت۔ بلے بیمارا زیات پہریز نہ کت، پمشکا آئرا بیماریا کمزور کت۔ آئی ءِ لوگ بانک باز پریشان بو۔ آئی ءِ سرونا نشت و آئرا گواتی کت و گریتی۔ آئی مردا گوشت، پہ گریوگا کجام کار شر بیت؟ تو صبر کن۔ جنا گو، من چون صبر و برداشت کرت کناں کہ اچ تو پد باریں منی چے حال بیت؟ پہ منا کئے کٹ و کمائی کنت کاریت؟ اے گونڈیں زہگانی کئے ہیالداریا کنت؟ اچ تئی بدلا من بمراں شرتر انت، ملکموت منا بکشیت۔ منی دیما چشیں گم و پریشانی ءِ گپاں مجاں، من گیشتر پریشان باں۔ ناں، منا بل کہ من ہدائے یاتا مشکولاں۔ پدا جنا گوشت، ناں، چون ہچ مہ گوشاں، تو بے بلا بمرے و من زندگ بباں؟ اناں، منا ہدا اچ تو پیشیگ بکن۔ من اچ تو پیسر بمراتاں۔ مرد ءِ طبیعت گنتر ہراب بوان بوت۔ مردا گوں زہرکانی گوشت، من ساہ جنگ ءَ آیاں، تو انگت منی سرا نہ کپے؟ جنا گوشت، اے وڑیں گپاں مجن منی دیما، منا پریشان مکن۔ اگاں ترا بے بلا چیزے ببیت، من وتکشی کناں۔ آئی ءِ جنین ءَ وتی تہت مرد ءِ تہت ءِ کرا جت و وپت۔ ہمے پیما آ ماں شپا وتی کڈکا واب اتاں کہ کڈک ءِ دپ پچ ات، ڈلو ءِ بتی مرمرانک ات ءُ اناگہا گوکے آیانی کڈک ءِ تہا پترت۔ گوک بوچنان بوچنان و سری ماں بلاہیں کپاتیا بزاں سندیا کپت کہ کپات ءَ را کمے ہرماگ مان ات۔ گوکا وتی سرگ ماں کپات ءِ تہا مان کت پہ ہرماگ ءِ ورگا، بلے کپات گوں گوک ءِ سرگا مان اڑت۔ مان اڑگا گوکا زور جت کہ وتی سرگا چہ کپات ءِ تہا در بکن، بلے گوک ءِ سرگ چہ کپاتا در آیگا نہ ات۔ و آئی ءِ بازیں گڑنگ و گڑانگ و پونش و پانشاں جنین ءِ چم چہ وابا پچ بوتاں۔ وہدے کہ آئی شرا دیست، آ ترست و زوت زوتا وتی مردا چہ وابا پادی کت و گوشگا لگت کہ اے چیے؟ تو مردا گوشت، تو وت ملکموت لوٹائینتگ۔ اے مرگ ءِ پرشتہ انت، دگہ چیے؟ ہما دمان ءَ آئی ءِ جنین گوں بے انانی ءَ گوشگ ءَ لگت۔ اے حضرت ءِ پرشتہ، رد نہ کن ئے، بیمار ءِ تہت ءَ پجا بیار۔